ኤርትራዊ ፕሮፌሽናል ተቀዳዳማይ መርሃዊ ቅዱስ ናብ ክለብ ትሬጋኑ ተጸምቢሩ እታ ጋንታ ድማ ወግዓዊ ናይ ምልላይ ስነ ስርዓት ገይራትሉ። እዚ በዓል ብሉጽ ተመክሮ ኣብ ፕሮፌሽናል ናይ ብሽክለታ ውድድር ነዊሕ ዓመታት ክቀዳደም ዝኽኣለ ተቀዳዳማይና መርሃዊ ቅዱስ ኣብ ሰሙን እዚ ናብ ማሌዥያዊት ክለብ ትሬጋኑ ሳይክሊንግ ቲም ከም ዝተጸምበረ ንሰምዕ ቀኒና ኢና። ንሆ ድማ ትማሊ ወግዓዊ ዝኾነ مقبال جيرات اللولا تاغانتا تريغانو سايكلين تيم أقدم أبيلا أبتسغبرتو من اللاي تقدادمتا مولتان إيرتراوي بروفيشنال تقدادم مرهو قدس بأكل ترخيبهم سدق غانتو كم سلالة جيرمو غانتو أمل لا يستطعمت المجلسي مسنري حجنا الله عليكم كأ أزي بلوز تقدادماي بعل سفيح تمكرو نهاجرو تشامبيون نفو حوار عقب إيرتراوي تقدادماي مرهاوي قدوسيو بمبال بلوص ዝኾነ መንገዲ ገሊጻቶ ብልክዕ ዝግብኦ መግለጽ ይውን ስውን በባንዴራ ሃገሩ ዝወቀበት ማልያ ለቢሲዩ ናብ መድረኽ ወፂኡ ኣብቲ መድረኽ ድማ ናይ ተሓዳሽ ክለቡ ሰማያዊ ማልያ ክለብስ ርኢናዮ። መርሃዊ ሰናይ ምጅማር ኣብ ዝሓዳሽ ጋንታ ክገብረሉ ንምነ ጽቡቕ ዕድል ንመርሃዊ ቅዱስ እንተኾነ ብዛዕባ ዛ ጋንታ ገለ ኣፍልጦ ክህልወና ገዳስ ኮይኑ ይስምዓኒ። ክለብ ትሬጋኑ መን እያ እንተኢልና ክለብ ትሬጋኑ ናይ UCI ኮንቲኔንታል ቲም ኮይና ኣብ ናይ UCI ኣሕጽሮ ቃል TSG ተባሂላ ትፍለጥ ማእከላ ኣብ ሃገረ ማሌዥያ እዩ። እዛ ኣብ 2011 ዓመተ ምህረት ዝተመስረተት ጋንታ ቅድድም ብሽክለታ ኣብዚ ሰዓት ዝምውልዋ ትካላት እዞም ስዕብዮም ፓን ግሎባል ኢንሹራንስ፣ ሳይንስ ኢን ስፖርት፣ ካስትሮል and Amsterdam Insurance يوم. إذا كانت مزاجمت حافظ حبرو بفلايك أبيشة حنتخب عبيتي نايكرد مشكلتنا كلابات مخانا يوزري. إذا كلاب قديمان إيرتراو بروفيشنال تقدر ماي نتكر يوم مساعد سنبيراتو كوادر تانيحيو حجها كالاي إيرتراو تقدر ماي مرهاو قدس أبتا كانت توسي خلو. إذن تايزر إننا انتهلنا إذن كلابات باتي توم إيرتراوان تقدر تزهبون أقل قلوت عقوبات يخوانا اللوا مالتيو مناتو كالي إيرتراو تقدادماي كتمتا زقبرن دلو بتوم تتصاوتي عقوبات سلازلوان اتي اب إيرترا دلو عقمناي تقدادمتون بتوم أقدمهم نافتن كانتا تتصنبور زلو بروفيشنال تقدادمتا أبيلن كعزبا كيلان الواوي وانتمسيتان ون اللوا مالتيو انترئينا أمانيل قبر اكزابيرن ناتنايل تسفاتين اب كلاب تريك بحادة يتصاوت اللو مسبينا ام جرماي دما حجين اشتي وين مانوس تقدادماينا أخليلو عرفاينا اب كلب انترمارش برقص عميو نابتا غانتا تتصنبيرو غن ابتا برو تصنيحو بفلاي ابز عامت زي ابز 2014 أخليلو نابتا عباي غانتا بينا مزوادادار لازلو تسغاغيرلو سلازي غون غون خوينو كوادادرو تثبيت نغبر منالبات نابتا عباي غانتا بينام زلوا سغيرو غون خصاوت عدل انت رخيبو برغص ونراكب خون أخليلو تمكرو دليبو نبينام عبا حقس كهو زخد قدادا ماي كوين يسمعني منالبات زي ناتي ولقاو رئيتو كون خلي مخنياتو أخليلو عرفاينا بجكاتي بناتو عقمي كم تصو زخل ناي غزا رؤسو عواتات ابت موداتا ناي فولاتا قلس سؤنو دلو حقس كاب أخليلو كروخبو زخل كويني يسمعني مخنياتو أخليلو مستكال بوزح عقمتاتو حيال فولاتيستا ون سلازخونا مالتي بزخوين باتي بينامن أخليلو نون أب إنترمارش اللو سلازي نابينام عقمي أب إنترمارش زهابا حيلي زهابا شم رئينا يينا سلازي نابينام عقم رئا ناب إيرترا قد أخطمت كاب إيرتراويان تقدادمتي أب حقفا كتصنبر دلايك هلوا زجر ما يكونن مالتيو سلازي نتوم قديمهم بروفيشنال تصاوت زخون دلو تقدادمتنا نتوم السعبوم ناشتو تقدادمتي بايتا ينصفلهم كم زلو وي منقد يتاطحلهم كم زلو زرئنا كويني سمعني مرهاو قدوس اب زحلفه نويح ناي بروفيشنال غعزو اب استفلاليا كلابات كتصاوت عد الرقيبيو اب 2013 مسيتش انفايرمنت بهال غانتايو بروفيشنال وددرو جميرو بدحريو اب 2014 مس MTN كيبيكا تتصاويتو كاب 2016 كساب 2018 مس دايمنشن داتا كوادادر كيلو بدحريو اب 2021 كا مس كلب أستانا
ናይ ምውድዳር ዕድል ረኺቡ ኣብ ዝሓለፈ 2 ዓመታት ድማ 2022-2023 ምስ EF Education ዓባይ ክለብ ክወዳደር ፀኒሑ እዩ ክንሪኦ ስለ ዝፀናሕና ሕጂ ድማ ኣብ 2024 ምስ ትሬንጋኑ ተፀንቢሩ ኣሎ መትከል ኢዮብ እቲ ኣቐዲሙ ኣብዛ ጋንታ ዝፀንሖ ኤርትራዊ ፕሮፌሽናል ተቐዳዳማይ እታ ጋንታ ከም ናይ ሹካ ተቐዳዳማይ እዩ ትፈልጦ ወይ ድማ ኣብ ኮምያ ተወዳድሮ መትከል ወሲኽካ ኣብታ ጋንታ ዳርጋ 7 ናይ ቮላታ ተቐዳደምቲ እዮም ዘለዉ ይኹን እምበር ኣብ ብዙሕ ውድድራት መትከል መራሒ ኮይኑ ወይ ሊደር ኮይኑ ከኣቱ ተዓዚብና ኢና መርሃዊ ኣብዛ ጋንታ ናይ ጂስ ተቐዳዳማይ ኮይኑ ወይ ድማ ናይ ብጫ ማልያ ውድድር ነታ ጋንታ ክዕውታ ወይ ክመርሓ እዩ ኣትዩ ዘሎ ወይ ተፀንቢሩ ዘሎ ካልእ ኣየርላንዳዊ ኤዋርድ ጆንስ ዝበሃል ምስ ኤርትራዊ መርሃዊ ቅዱስ እዮም ክልቲኦም ናይዛ ጋንታ ናይ ጂስ ተቐዳደምቲ ደሎ ብሰዓት እዚ ኣብቲ ስኳዳ እሶም እዮም ደሎ ብድሕሪ እጂ ዝመፅእ ለውጢ ኣይንፈልጥን እዚ ኣየርላንዳዊ ተቐዳዳማይ ኤዋርድ ጆንስ ናብዛ ጋንታ ኣብ 2023 እዩ ተፀንቢሩ ካብ ክለብ ባይኬት ተፀንቢሩዋ ኣብ ናይ 2023 ምዛ ጋንታ ዝገበሮ ውድድራት ከዓ እቲ ዝበለፀ ውፅኢቱ መበል 20 ደረጃ ዝሓዞ እዩ ኣብ ብጫ ማልያ ማለት እዩ መራ ግን እንተርእይናዮ ኣብ ዝሓለፈ ዓመት ኣብ ዘካየደ ውድድራት ኣብ ፈረንሳ ኣብ ዝተካየደ ቱር ዲ ላይን ኣብ ዝበሃል ውድድር ኣብ ብጫ ማልያ ዝሓዞ እቲ ዝበለፀ 5ይ ደረጃ እዩ እቲ 5ይ ደረጃ ብዛ ውድድር እዚኣ ዝሓዞ ሲ ናይቲ ዓመት ዝበለፀ ዓቕሚ እዩ ምናልባት ከም ተቐዲመ ዝበልክዎ እውን ምስ EF Education ይወዳደር መንባሩ ሓንቲ ካብተን ዓበይቲ ክለባት እያ ኣብኡ መራሒ ናይ ብጫ ማልያ ኹን ካልእ ኮንካ ክትኣቱ ትዘሎ ዕድል ፀቢብ እዩ ምናልባት ናብዛ ጋንታ እዚኣ ምምፅኡ ነቲ መራሒ ኮይኑ ኣትዩ ዓቕሙ ኸርኢ ከም ሓደ ዕድል ክኸውን ይኽእል እዩ ዝብል ግምት ኣለኒ እንተወሓደ ምዚ ኣየርላንዳዊ ተቐዳዳማይ ኣብቲ ዝግበር ውድድራት ፍርቁ መርሃዊ መራሒ ኮይኑ ከኣቱ ፍርቁ እውን ኣየርላንዳዊ ኤዋርድ ጆንስ መራሒ ኮይኑ ከኣቱ ይኽእል እዩ ግን ምስቲ ንሪኦ ዘለና ፕሮፋይል ድማ ናይ መርሃዊ ፕሮፋይል ዝሓሸ ከም ምዃኑ መጠን ዝበለፀ ናይ መሪሕነት ዕድል ክወሃቦ እዩ ዝብል ግምት ክትሕዝ ትግደድ ማለት እዩ ብዓብዩ መርሃዊ ፕሮፌሽናል ተቐዳዳማይ ኮይኑ ካብ ዝጅምረሉ ግዜ ሓደ ካብ ዕዉታት ናይ ጂስ ተቐዳደምቲ ክኸውን ዓብ ትፅቢት ዝገበርናሉ ተቐዳዳማይ እዩ ምናልባት ኣብቲ መወዳእታ ብፍላይ ምስተን ዓበይቲ ክለባት ምፅምባሩ ከምዚ ክንብሎ ፀናሕና እቲ ናይ መራሒ ኮንካ ናይ መታዊ ዕድላት ከምቲ ዝድለ ዘይረኸቦ ክኸውን ይኽእል እዩ ካልእ ምክንያታት እውን ክህሉ ክእል እዩ ሕጂ ግን ዝዕድል ተፈጢሩ ዘሎ ይመስለኒ እሞ ስለዚ ፅቡቕ ንምንየሉ ተስፋ ዘለዎ ወይ ድማ ናይ ዓወት ዓመት ክሕልፍ ድማ ተስፋ ንገብር መርሃዊ ቅዱስ ኣብ ሃገሩ እዩ ኣብ ሓያል ልምምድ ተፀሚዱ ነይሩ ሕጂ ናብታ ሓዳሽ ክለቡ ንምልላይ ምስ ክለቡ ንምልላይ ኣብታ ሃገር ዝርከብ ደሎ ከም ተቐዲምና ዝበልናዮ ድማ ብድሙቕ መንገዲ ምስታ ጋንታ ተላሊሎ ፅቡቕ ምጅማር ዓመት ክገብረሉ ናይ ዓወታት ዓመት ክገብረሉ ድማ ተስፋ ንገብር ፅቡቕ ዕድል መራ ካልእ ዜና ናይ ወድሙሌ እዩ ወድሙሌ ድሕሪ እዚ ናይ ሲዝን ኦፍ ንመጀመርታ ግዜ ናብ ውድድር ዝምለሰሉ ሰዓት ኣኺሉሎ ቻምፒዮን ኣፍሪቃ 2023 ሄኖክ ሙሉ ብርሃን ናብ ውድድር ተመሊሱሎ ዝሓለፈ ዓመት ብብዙሕ መንገዲ ብሉፅ ዓመት ዘሕለፈ ተቐዳዳማይ ውፅኢቱ ድማ ኣብ 2023 ብሉፅ ተቐዳዳማይ ኣፍሪቃ ተባሂሉ ክርቋሕ ኣኽኢልዎ እዩ ስለዚ ሎሚ ዓመት ድማ ቀዳማይ ውድድሩ ንምግባር ናብ ኣሉላ ቱር ዝበሃል ውድድር ካብ ጥሪ 30 ክጅምር እዩ እዚ ብሉፅ ተቐዳዳማይና ብሉፅ ኣፍሪቃዊ ተቐዳዳማይ ሄኖክ ሙሉ ብርሃን ናይዚ ዓመት ቀዳማይ ውድድሩ ኣብ ቱር ኣሉላ ካብ ዕለት 30 ጥሪ ክሳብ 3 ደካቲት ኣብ ዝካየድ ውድድር ክሳተፍ እዩ ምስታ ዓመት ተፀንበራ ክለቡ ኣስታና ኮይኑ እዩ ክወዳደር ምናልባት ከምዚ ዝግለጽ ዘሎ እንተደኣ ኮይኑ ኣብዚ ውድድር ካብቶም ተጠመቲ ተፃወቲ ወይ ድማ ክዕወቱ ተገሚቶም ዘለዉ ተፃወቲ ኮይኑ እዩ ኣትዩ ዘሎ ክሳብ 2025 ምስ ክለብ ኣስታና ዘፅንሕ ውዕል ከቲሙ ዘሎ ሄኖክ ሙሉ ብርሃን ኣብ ዝሓለፈ ምስታ ጋንትኡ ኮይኑ ኣብ እስፓኛ ፅዑቕ ልምምዳት እዩ ክገብር ፀኒሑ ኣብ ሰዓት እዚ ግን ናብ ሃገሩ ናብ ኤርትራ ተመሊሱ ኣብ ናይ ውልቁ ልምምድ ይርከባሎ እዚ ናይ 2.1 ዓቐን ናይ ሲኣይ ዓቕሚ ዘለዎ ውድድር ቱር ኣሉላ ኣብ ስዑድ ዓረብ ዝካየድ ዙር ኮይኑ ኣብዚ ዓመት 5 መድረኻት ተኸፊሉ እዩ ክካየድ
كم تقدم زجلس قدما كاب سلاسة طري كساب سلسة لكاتيت ككايديو صبق عدل نودم اللي زعمت زياون كم زحلف عمت بلست عمت كتكون له نمنا توسخ زينا عوت يعوت أما كل ستاناي سي أي زركب تسفو إيرتراو تقداماي عوت أمان سالساي درجة حيزو أبوديم بمدياب دميقو عوت أمان أو رواندا إيكايداو تلو الدريو نايمن إسيات كاتاغوري سالساي درجة حيزو شامبيون إيرتراو تشان إسران سلستن خون سخالة عوت أمان ناي سي أيغان تاوكيلي وأبز رواندا تشان إسران وعتن نمستاف أمد لاوات تركب إذا كانت نتوددر مدالو كونا زخيل وددرات مكياديا أب رواندا أبستسرع وددر تساتف دلا إذا حدا خب عبيتي وددرات ناي رواندا قوينو هيرو سايكلين كابي بهال نحمشاي جزي زكايد دلو أبز حلف قدام استخايدة 221 كيلومتر روحات الشفنة وددر عوت ناي تحت إسران عمت كاتاغوري سالساي درجة حيزو أب بوديوم كديب كيلو برافو عوت بحف الشخاء شارشاي درجة حيزو مسكدامة عسرت بلسات قرادم تنايت وددر زازي ملو كو حقوسك عوتا كاباها بزحينا نصبامو كاتسلو عوت حدا خابتم تسفوات تقدادم تنايو أبز قتل الوان بروفيشنال كان تارخيبو سمون سمها قورن كاتسوع كاب نصبيوم أزيو عب تسفاز اللوم بلوصات من اسيات تقدادم تنايمو أبزر رواندا بعوت وددر كونلو بعبي دما بزا 2024 نابزا حاشة درجة زديبا لعمت كتكونلو ناتمننا انكوا حقوسكا نبلو أمود داتا زين عرفتي إرتراوي بروفيشنال تتصواتاي كؤس أجري سليمان محمد سوخي بزحادر حمام عرفو سوخي مسكانتات عن سبا كرن مس عباي كلب كعب حري كومون مساقراويد كانت إرترا بمخان ندقفتو بشوتتات زي السراسر زنبرات كعيو كم زفلت سوخي بروفيشنال كوينو مسناي سودان كانتات نعمتات تتصاويتيو سليمان سوخي زبل ساقا بخمي لقيبو سليمان محمد نزلو حيال فتنة نمقلاتي إرترا أبتوان تعاتيقاتن مزنبرات سوخي إسران شوعاتن نفرتي نايكونات نفرتن من مسال سوخي زبل ساقا لقيبو سوخي أورام ساقرايد كانت إرتا تسليفو قبل لتا أوانج عالم تساتيفاس تملست هاقرايد كانت أنغولا بزمز قبال دنك شوتو بوزحات أفكار سبورتي ذكر إرترا بني حبار عوض حدا بحدا اكتفالا لدما أبكعوا نملا محبر سب سبورت هاقرنا صنعات يهاب نبل نسدرا بيت دما في اللاي صنعات يهابكم نبل سوخي دما بسلام عرف نايلومي مدبي أبزور دي اللغو بخالد حستو كسام نراخب سسنايو